أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد. والذين من بعد ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله. جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب. قالت رسلهم أفي الله شك فاطر السماوات والأرض يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى. قالوا إن أنتم إلا بشر مثلنا تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين. قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. بسم الله الرحمن الرحيم. وإن يونس لمن المرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن يونس لمن المرسلين إذ أبق إلى الفلك المشحون فساهم فكان من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا أنه كان من المسبحين للبث في بطنه إلى يوم يبعثون. فنبذناه بالعراء وهو سقيم وأنبتنا عليه شجرة من يقطين وأرسلناه إلى 100,000 أو يزيدون فآمنوا فمتعناهم إلى حين. فاستفتهم ألربك البنات ولهم البنون أم خلقنا الملائكة إناثا وهم شاهدون. ألا إنهم
من إفكهم ليقولون صدق الله العظيم. ऐलान सुन लें, जितने भी मुअज़्ज़ज़ मेहमानान गिरामी तशरीफ़ लाए हुए हैं, निज़ामुल औक़ात की तरतीब के मुताबिक उनके लिए खाने का वक्फ़ा है। तुलबाए किराम बैठे रहें और वो हज़रात मेहमान गिरामी ये मस्जिद की दाएं जानब दस्तरखान लगा हुआ है, तो तशरीफ़ ले जाएं और इकराम कबूल फरमाएं। वक़्त की पाबंदी अगर हो जाए तो बहुत सारा वक्त बच जाएगा, तो तमाम मुअज़्ज़ज़ मेहमानान गिरामी से दरख्वास्त है कि वहाँ तशरीफ़ ले जाएं। तुलबा तशरीफ़ रखें, मैं पूछ के तो आपको बताता हूँ कि क्या तरतीब है। तुलबा 1-2 मिनट तशरीफ़ रखें, मैं पूछ के बताता हूँ आपके लिए क्या तरतीब है। अब वक्फा हो रहा है, तो दूसरी नशिस्त में इंशाअल्लाह जब शुरू करेंगे तो फिर इंशाअल्लाह मानसरा कैमरा सेंटर के पेज से ये प्रोग्राम लाइव नशर किया जाएगा।